لېكسىيەمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، داۋامىنى. داۋامىنى باشلايمىز. لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2023-يىل 6-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ئۇكرائىنانى ئوت كۈچى بىلەن قوللاش ئۈچۈن ئامېرىكا ياپونىيەدىن پارتلاتقۇچ دورا، يەنى مىلتىق دورىسى سېتىپ ئالماقچى بولدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋى رەيتېرس ئىككى نەپەر خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا ياپونىيەدىن TNT مىلتىق دورىسى، يەنى پوروخ سېتىپ ئېلىپ، بۇنىڭغا ئېرىشىپ، 155 مىللىمېتىرلىق زەمبىرەككە ئىشلىتىپ، ئۇكرائىنانىڭ رۇسىيە ئارمىيەسىگە ھۇجۇم قىلىۋاتقان ئەسكىرىي قىسىملىرىنى پوروخ بىلەن، يەنى مىلتىق دورىسى بىلەن تەمىنلىمەكچى بولدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر خەۋەرنى سىلەرگە ئېيتايلى. ئەمدى بۇ ئۇكرائىنا ۋە ئامېرىكا ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت قوللاش دەرىجىسى. يەنى يېقىندا ئۇكرائىنانىڭ قايتارما ھۇجۇمغا ئۆتۈش پەيتى تۇرغان پەيتتە. ئەمدى بۇ يەردىكى بىر گەپ نېمە دېسىڭىز، ھەربىي قورال-ياراغنى تاشقىرى دۇنياغا چىقىرىش، سېتىش مەسىلىسىدە ياپونىيەدە چەكلىمە بار. شۇنداقمۇ يا؟ چەكلىمە بار. ھازىر شۇ چەكلىمىنىمۇ بىر تەرەپكە قايرىپ قويۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ياپونىيەدىن بۇ مىلتىق دورىسى، يەنى پوروخنى سېتىۋېلىپ، ھازىر قايتارما ھۇجۇمغا ئۆتۈش ئالدىدا تۇرغان ئۇكرائىنا ئارمىيەسىنى قوللىماقچى بولدى دېگەن گەپ. يا قوللاش تەرەددۇت قىلدى دېگەن گەپ. ئەمدى يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. جۇڭگونىڭ ئىچكى ئەھۋالىدىن ئېيتساق، جۇڭگودا يۇقۇملۇق ۋىرۇس يەنە پارتلاپ چىقتى. جۇڭنەنخەي جىم يېتىۋالدى. ھەر قايسى جايلار ئۆزىنى ئۆزلىرى قۇتۇلدۇرماقچى بولدى. كەچۈرۈڭلار. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 1-كۈنى يېڭى تاڭلىقلار تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاشكارىلانغان يۇقۇملىنىش كۆپىيىشكە باشلىدى جۇڭگودا. ئۇنىڭ ئۈستىگە ۋىرۇسنىڭ تارقىلىشى بېيجىڭدا ئۇدا 5 ھەپتە ئالدىنقى قاتاردا تۇرۇپ كەلدى. تېببىي مۇتەخەسسىسلەر مۇنداق كۆرسەتتى. جۇڭگودا ۋاكسىنا يوق، شۇنداقلا جۇڭگو ھۆكۈمىتى ئىستاتىستىكا قىلىشتىن ۋاز كەچتى. كىشىلەر بۇنىڭدىن ئەنسىرەشكە باشلىدى. بەلكى جۇڭگو ھۆكۈمىتى ھېچنېمە قىلماي يېتىپلا ئالدى. بۇ رايوندا بۇنداق پوزىتسىيە قورقۇنچلۇق ھەم قوبۇل قىلغىلى بولمايتتى. ھېچقانداق ئىنسان قوبۇل قىلالمايدۇ. بىر ھۆكۈمەت يۇقۇملۇق ۋىرۇس تارقىلىۋاتسا، پارتلاپ چىقىۋاتسا، ھەتتا ئېنىڭ ۋاكسىنا تەييارلاش بۇ ياقتا تۇرسۇن، ئاشۇنى ستاتىستىكا قىلىپ، ئۆزئارا ئۇقتۇرۇپ، مانىڭ ئالدىنى ئالايلى دەيدىغان تەرەددۇتقا ئۆتمىسەڭ، ئەمدى سەن نېمە ھۆكۈمەت؟ نېمە ھۆكۈمەت سەن؟ بېيجىڭ كەچلىك گېزىتى 6-ئاينىڭ 1-كۈنى مۇنداق خەۋەر قىلدى. نەپەس يوللىرى دىئاگنوزى بۆلۈمىگە ئادەتتە 40، كۆپ بولغان ۋاقتىدا 40 نەپەر ئۆپچۆرىسىدە بىمارلار كېلىپ تۇراتتى. ھازىر كېلىپ تۇرىدىغان كىشىلەرنىڭ سانى 90 نەپەردىن ئېشىپ كەتتى. نەپەس يوللىرى يۇقۇملانغان كىشىلەر ھازىر 15 پىرسەنتتىن 20 پىرسەنتكە يېتىپ ئاشتى. بىر بېيجىڭ شەھىرىدە بولۇۋاتقان ئىش، ۋەتەنداش. دېمەك، ۋىرۇس يۇقۇملۇق يەنە كۆتۈرۈلدى. ھۆكۈمەت پەرۋاسىز. ھۆكۈمەت جىم يېتىۋالدى. ستاتىستىكا قىلمىدى. ھۆكۈمەت جىم يېتىۋالدى. بۇنىڭ ئالدىنى ئېلىش ۋە داۋالاش، ۋاكسىنا دېگەن گەپنىمۇ ئېغىزغا ئېلىپ باقمىدى، ۋەتەنداش. ئويلىۋېلىڭ، تەسەۋۋۇر قىلىڭ، بۇ نېمە ئىش؟ يەنە بىر خەۋەر. جۇڭنەنخەي كىرىزىسكە دۇچ كەلدى. خېنەندە ئالاھىدە نوپۇس ئاھالىنى ھەرىكەتچان قامال قىلىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 1-كۈنى يېڭى تاڭلىقلار تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭنەنخەينىڭ ۋىرۇسنى ھەرىكەتچان قامال قىلىش سىياسىتى مەغلۇپ بولغاندىن كېيىن، ئۆتكەن يىلى 12-ئاينىڭ 7-كۈنى ئېلان قىلدىغۇ، توختاتتۇق دېدىغۇ. ئەمەلىيەتتە مەغلۇپ بولدىغۇ، ۋەتەنداش. مەغلۇپ بولغاندىن كېيىن جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدا ئىش ئورنى يوقلار كىرىزىسى باشلاندى. ئىشسىزلىق كىرىزىسى باشلاندى. خېنەن ئۆلكىسى يېقىندا مۇنداق كۆرسەتتى. ئالىي مەكتەپلەرنى پۈتتۈرگەن ئۇزۇنغىچە ئىشقا ئورۇنلىشالمىغان ياشلارغا ھەرىكەتچان قامال قىلىش سىياسىتى يۈرگۈزىمىز. كۆردىڭىزمۇ؟ ساپساق ئادەملەر ئالىي مەكتەپلەرنى پۈتتۈرۈپ چىقتى. ئىش يوق، خىزمەت يوق، ئىزدىسە تاپالمايدۇ. ئالىي مەكتەپ دېگەن ۋاقىتتا ھېچ بولمىغاندا 15 يىل ئوقۇدى، ۋەتەنداش. تولۇق ئورتىنى 10 يىل ئوقۇسا، ئالىي مەكتەپنى 5 يىل ئوقۇسا، 15 يىل ئوقۇدى، بۇنىڭغا ئىش يوق. ئىشقا ئورۇنلىشىدىغان كۇچ يوق ياكى ئىش ئىشلەپ چىقىرىدىغان ئورۇن يوق. بۇلار ئۈچۈن ياكى جەمئىيەت ياكى ھۆكۈمەت تەشكىللەيدىغان ئىشلەپچىقىرىش ئورگانلىرى يوق، ئورۇنلىرى يوق، زاۋۇت، كارخانىلىرى يوق. نېمىشقا يوق؟ بۇ كېيىنكى 10 يىلدا ياكى رەئىس شى جىنپىڭ جۇڭنەنخەيگە كىرگەندىن بېرى غەرب دۇنياسى بىلەن ئېلىشتى. غەربتىن مەبلەغ سالغۇچىلار ياكى كاپىتال ئېلىپ كىرىدىغان شىركەتلەر ۋە كاپىتالىستلار ئەمدى بۈگۈنكى كۈندە ئازىيىشقا باشلىدى. جۇڭگودا بۇنداق زاۋۇتلار مەيلى ياپونىيە، مەيلى كىمنىڭ جۇڭگودا چېكىنىپ چىقىشقا باشلىدى. ئىشسىزلىق جۇڭگودا ئەۋج ئالدى. دەل مۇشۇنداق ۋاقىتتا، مانا قاراپ تۇرۇڭ، ھە. خېنەندە ھەرىكەتچان قامال قىلىشنى باشلايمىز دەپتۇ، ۋەتەندىشىم. مۇشۇ بىر يىل ئىچىدە خېنەن ئۆلكىسىدە 870 مىڭ كىشى ئالىي مەكتەپنى پۈتتۈردىكەن، ۋەتەنداش. تا ئاۋۋالقىلىرى كونىلىرى ئىش تېپىپ، بۇ يەردە بىر ناننى تېپىپ يېگىنى ئۇياق تۇرسۇن. ھازىر بىر خېنەن ئۆلكىسى 870 مىڭ ئوقۇغۇچى ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپ چىقىدىكەن جەمئىيەتكە، لېكىن جەمئىيەتتە بۇلارغا تەييار ئىش يوق. شۇڭا ھازىر ئاۋۋال مەكتەپلەرنى پۈتتۈرۈپ چىقىپ، ھازىرغىچە ئىشقا ئورۇنلىشالمىغان جۇڭگو ياشلىرىنى ياكى خېنەن ئۆلكىسى ياشلىرىغا ھەرىكەتچان قامال قىلىش، بۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ بىر ئورۇنغا سولاپ قويۇش. ھەم سولاپ قويۇشنىڭ مەنىسى ئۇ تۈرمىگە سولاپ قويۇشقا ئوخشاپ كېتىدۇ. ئەمەلىيەتتە شۇنداققۇ، سېنى كېسەل دەپ تالاغا چىقارمىغاندىكىن، ئۇنىڭ تۈرمىدىن ھېچقانداق پەرقى يوق. ساپساق تۈنۈگۈن مەكتەپ پۈتتۈرگەن ئوقۇغۇچىلارنى ھەرىكەتچان قامال قىلىش دېگەن ئىبارەت مۇشۇنداق بىر سىياسەتنىڭ ئاستىغا ئالىدىغان بولساڭ، جۇڭنەنخەي ئەپەندى، بۇ ئىشلارنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۆزۈڭ چۈشەندۈرۈپ قويمىساڭ، بىز چۈشەندۈرۈپ ھاردۇق جۇما، جۇڭنەنخەي.